المعیار توکئے۔ آ روچ تو اگاں فجر نماز جماعت بکنے، اللہ حفاظت توکئے۔ گڑا کئے ترا نقصان دات کن؟ کس ترا نقصان دات نہ کن۔ انی مرچی اگاں ترا ملک حکومت بگشی پلانی مرچی تو منی میار ئے، اگاں تو مرچی منی حفاظت توکئے، کسی ترا بر کت کن؟ کت نہ کن۔ گڑا چتو اگاں تو اللہ تبارک و تعالی حفظ توکا ببے، اللہ تبارک و تعالی میار توکا ببے۔ ایدا من دوستاں من ایک قصہ یاد کہ یک انچو عالمی ذکر کتا، گوشتے، یا رندے من شتگی مسیتی ء یک وازی گوشدارگا من منی چک بیتگیں، ونڈوی چکی بیتا منا۔ گوشتے، ہمے ملا ء ہمے واز کتا کہ آ مردم فجر نماز جماعت کا اللہ حفاظت توکئے۔ گوشتے، منی گونڈو ہمے اشکتا حدیث۔ گوشتے، من شتگی لوگا، من است گوشتے کہ ابا باندا فجر نماز منا پاد کے ورگو۔ من گوشتہ شر ایں۔ گوشتہ کہ اگاں من پاد نہ کنے، من اسکول ء نہ رواں۔ من گوشتہ شر ایں، ترا براں۔ انی چیے پتا، اگاں چکاں شما چیزے لوٹے، بگوشے من اسکول ء نہ رواں۔ پتا ترسی اسکول کرا۔ شر ایں۔ اے گوشتے، من گوشتہ چک است من وعدہ من ترا پاد کناں۔ گوشتے من دومی روچا پاد اتکگاں صحبا، من گوشتہ گونڈو بلے وقتا۔ پدا اسکول ء روتے من پاد نکتا۔ چیا انی افسوس، انی بازیں پت ہمے چیز کنگے۔ نماز واسطہ پادی نہ کن، گوشتے بزگے، بلے اسکول ء لازم۔ اسکول قضا نہ بی، اگاں نہ روتے چک جنتے رائی داں۔ اے گوشتے من پاد نکتا وتی چک۔ من شتگا مسیتا نماز کتا اتکگا، اسکول واسطہ من پاد کتا، گوشتے کہ من نہ رو اسکولا۔ من ترا، تو منا وعدہ کتا، من نہ رو۔ گوشتے من گوشتے تو مرچی برو، باندا من وعدہ من ترا پاد کنا۔ گوشتے دومی روچ بیتا من پاد کتا نماز واسطہ شتگی فجر نماز کتا اتکگی۔ پدا گی شتاب من اسکول روگ واسطہ۔ گوشتے ہمے روچ ء اشانی ماسٹر ء اسکول ء سبق داتگاں۔ منی چک ء اے سبق نہ لکھتا اے روچی۔ گوشتے شتگاں اسکول ء، ہرچی ء سبق نہ لکھتگاں، ماسٹر ء پاس کتگاں، لگتا جنگ ء۔ لٹی گون بیتگی اگر چیزے لگتا ہمے چکانی جنگ ء۔ وہدے کہ اے گونڈو ء باری گتکا، ماسٹر ء گوشت کہ منا نہ جنے۔ ماسٹر ء گوشتا چی ترا نہ جنا؟ تو اشان شتر ء زان۔ وہدے کہ اے گونڈو ء باری گتکا، ماسٹر ء گوشت کہ منا نہ جنے۔ ماسٹر ء گوشت چی ترا نہ جنا؟ تو اشان شتر ء زان۔ ترا من نہ جنے، دو جتگا، گوشتے ہو من شتر آں۔ گوشتے شر چطور تو شتر ئے؟ گوشتے اے گونڈو ء گوشتے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، آ مردم کہ فجر نماز جماعت کا، آ اللہ حفاظت توکئے۔ مرچی من فجر نماز جماعت کتا تو چطور من جنے؟ گوشتے ماسٹر ء گوشتے واقعی من مرچی ترا نہ جن، ترا معاف کتا۔ بچار منی دوستاں چطور اے گونڈو حدیث کہ عشق کتگا عملی کو ہمے حدیث سرا نا۔ بچ چہ ماسٹر لتان چی۔ گونڈو شما چو بکنے، ہاں، نماز بکنے، فجر نماز۔ اگر سبق نہ لکھتے بیا نماز بکنے۔ کر رہے ہیں؟ گڑا منی دوستاں، نماز یک مزنیں چیزے۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی حدیث، من صلى البردين دخل الجنة۔ گوشتا فجر نماز وتی ٹیمبا کا، عصر نماز وتی ٹیمبا کا، آ جنت داخل بی۔ چیئے دوستاں، چی گران ترین نماز ہمے دوئینا۔ یکی فجر نماز، مردم آرامی ٹیمبے، مردم وپتا، و یکی عصر نماز۔ صبح زاما کے بزگ، ہاں؟ بارے اودا پیسرا دوتا اکل داتا، ورگی ہون افتہ دل ورگ نہیں، وپتا نہیں، پادا ورا نماز کا مشکل وقت ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، آ مردم اے دوئیں نماز کن، جنت داخل بی۔ اشی معنی نہیں، آ صحیح نماز یلو بکن، انا۔ آ مردم صاف ظاہر ہے، اگر اے دوئیں نماز وتی ٹیمبا بکن، ای سرا آسان ہے، آ باقی نماز کا یلوش نہ کن۔ اے منی دوستاں، گڑا لہتے ثمرہ دی نماز ہے۔ و سیمی چیز، آ مردم کہ نماز نہ کن، آ کافری اگہ مسلمانی۔ چیا باز مردم ای چیز جستا کنا۔ آ مردم نماز نہ کن، ای حکم چی دین اسلام؟ ای چیز توکا منی دوستاں علماء تو اختلاف ہے۔ من دوئیں علماءانی دلیلاں پیش کناں۔ اولی قسم گشنتے، آ مردم کہ نماز نہ کن کافری۔ آ مردم کہ نماز نہ کن کافری، آ دین اسلام خارج ہیں۔ اشانی دلیل چیا؟ اشانی دلیل ہمشی، اللہ تبارک و تعالی قرآن فرمائنی، فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فإخوانكم في الدين۔ اللہ فرمائنگے، مخاطبہ کنگے مسلمانا، گوشتے ہیں، اگر کافران توبہ کو، نماز کتے، زکات داتے، آ بزاں شمے براتاں، بزاں مسلماناں۔ علماء فرمائنا، اللہ گوشگے، اگر نماز کتے، اگر زکات داتے، اشیا چی صاف ظاہر ہے، اگر نماز نہ کنا، بزاں مئے برات نہ ہاں۔ اگر مئے برات نہ ہاں، بزاں کافراں۔ و دگہ حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، العهد الذي بيننا وبينهم الصلاة، فمن تركها فقد كفر۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، مئے و کافرانی درمیان یکی نماز ہے۔ آ مردم کہ وتی نماز ءَ یلو کا، آ کافرے۔ گڑا اے ثابتیں دلیل اَنت۔ اللہ قرآن ءَ گوشگیں، نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہستاں، آ مردم کہ نماز نہ کن، آ کافرے۔ اشی معنی شما زانے منی دوستاں، مردم کافرے بزاں چیے؟ علماء فرمائنت، گوشتے آ مردم کہ نماز نہ کن، آ سانگ دیگ مبی۔ آ مردم کہ نماز نہ کن، آ سانگ دیگ مبی۔ چیا؟ کافرے۔ کافر جائز نہیں مسلمان جنکا زیرے۔ اگاں مرچی تئی لوگا بت پرستی کہ تو زیرے ئے؟ نہ زیرے ئے نا۔ ہمے ڈولا علماء فرمائنت، گوشتے آ مردم کہ نماز نہ کن، آ سانگ دیگ مبی۔ اولی چیز، اگاں تئی چکے، بچکے، تئی واسطہ جائز نہیں تو رو آئی زاماتی ءَ۔ آ مردمانی واسطہ بھی قائم کہ اگاں جنکے لوٹگ ءَ کایاں، جست ءَ بری بکن، مردم نماز کن اگاں انا۔ اگاں نماز نہ کن مزیرے، تو بزاں وتی جنک ءَ یک کافری ءَ دئیگئے۔ انی افسوس، انی مئے مسلماناں جست ایں تنخواہ چنچو گری۔ ہاں؟ پولیسی ءَ بھرتی شر انت۔ اعوذ باللہ۔ گڑا منی دوستاں جائز نہیں۔ علماء فرمائنت کہ جائز نہیں بے نماز ءَ وتی جنکا دئے۔ گوشتے سانگ دیگ مبی۔ بس ہمینچو انا۔ گوشتے آ ملک حکومت توبہ بفرمائنی۔ اس انی کہ حکم نیست اسلامی۔ گوشتے کہ دین اسلامی حکم بی بی، آئی ءَ بفرمائنا، توبہ بفرمائنا۔ سئے روچا مہلے بدیاں، بندی بکنا جیلا۔ اگاں توبہ کو، نمازی کو، شر رہی۔ اگاں نمازی نہ کو، آئی گردن جنگ بی بی۔ چیا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، من بدل دینہ فاقتلوہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ آ مردم کہ وتی دینا یلو کن، آئی گردن جنگ بی بی، کشگ بی بی۔ شر، کشگا رند چی کنے؟ برے دفن کنے؟ انا۔ بچہ زنا منی دوستاں، دین اسلام ءَ آ مردم کہ سیر کتا، جنینے بکنے اگاں مردینے بکنے، اگاں زنا کنتے، آئی سزا ہمشی سنگسار کنگ بی بی۔ سنگاں گوں جنتی دا میری، پدا برنتی غسلی دیاں، کپنی کناں، نماز دینتی سرئی، برن کلی کناں۔ چی مسلمانی؟ زنائی کتا بلے مسلمانی۔ وتی سزائی زرتگاں، بلے دین اسلام ءَ چی خارج نہیں۔ آ مردم گوشتے اگاں آئی گردن جنگ بیت بے نماز ءَ، آ کل کنگ مبی مسلمانانی نماز قبرستان ءَ۔ گوش بداری آ مردم کہ نماز نہ کن۔ گوشتے آ مردم کہ بے نمازی ءَ، آ غسل دیگ مبی، آ کفن کنگ مبی، آئی سرا نماز دیگ مبی، و مسلمانانی قبرستان ءَ گوشتے کل کنگ مبی۔ چیا مسلمانی نہیں؟ گوشتے مسلمانانی قبرستان ءَ آئی کل مکنے۔ گوشتے بیا بلکہ جنگل ءَ یک کڈے بجن واسطے، ما کڈے توکا دور دئیے۔ گوشتے اگاں ما مجبور بیتے کہ مسلمانانی قبرستان ءَ کل بکنے، آئی دیما قبلہ ءَ گوں مکنے، آئی دیما قبر توکا قبلہ ءَ گوں مکنے، چیا آئی وتی زندگی ءَ وتی دیم قبلہ ءَ گوں نکتا۔ اے ڈولا گوشتے بے نمازی کنگ بی بی۔ بے نمازی ءَ کہ نماز نہ کن، گوشتے اے ڈولا کنگ بی بیتے۔ اگاں میریتے آئی میراث، اگاں آئی پت میری، آ حقدار نہیں کہ پت میراثاں چی، ہچ آئی دیگ مبی۔ اگاں آئی جند میریتے، آئی میراث بھی زیرگ نہ با۔ آئی میراث بیت المسلمین دیگ بہ بنتے، مسلمانانی حاجت دیگ بہ بنت۔ اے ڈولا منی دوستاں گوشنت بے نمازی، آ مردم کہ نماز نہ کن، آئی حالت اے ڈولا بہ بی۔ انی افسوس، ما مسلمان، مئے چک مئے لوگان توکا نماز نہ کنن گئے مئے گما۔ ما نندے یکے پلیٹ ورے ای گما۔ ما برے آیاں سانگ دئیں۔ انچیں مات پت رو دروگ بنداں کہ مئے چک نمازی ہے۔ چیا ما پیش امامی؟ کدی کدی مئے کرا مردم کایاں جست کناں۔ اشانی چکانی جنکانی سانگ واسطہ رونتے نا، مردین کہ جست کن، گوشتے پلانی زانت کرا نماز کن؟ گوشتے کجا پلانی، من نگندے نماز۔ گوشتے بلے مات پتان گوشتے تئی کرا بانگ داں کدی کدی۔ گوشتے من کرا بانگ نہ، بلکہ مسیتا ڈن بانگ داں، بلے ما ادا نہیں بانگ دے گا۔ بڑا عجیب۔ منی دوستان، بے نمازی مزن خطری توکا۔ اے منی دوستاں، گڑا اولی قسم علماء اے فرمائنتے۔ گوشتے آ کافری، او اشانی دلیل، ممکن سکیں دلیل، قوی، قوی دلیل۔ یکے قرآن چی میں اس دلیل پیش کتگے، او نبی صلی اللہ علیہ وسلم سنت چی۔ او دومی قسم علماء گوشتے آ کافری نہیں۔ گوشتے سکیں مزنیں گناہ کتگے، گوشتے سوتے ورگا چی مستریں، زنایا چی مستریں گناہی، یک سکیں مزنیں گناہی، اے مردم فاسقی، بلے کافری نہیں، دین اسلام چی خارج نہیں۔ چیا؟ اشانی دلیل چی؟ گوشتے قیامت روچ نبی صلی اللہ علیہ وسلم حدیث، شما چو زانے کہ عقیدت اہل سنت و جماعت ہمیشی، اگاں مسلمان بدکاری بی، مزنیں گناہ کا، جہنم داخل بی۔ اگاں اللہ یہ گناہ نہ بخشی، جہنم داخل بی۔ جہنم وتی سزایاں زیر پتہ در کنگ بی نا، جنت داخل کنگ بی۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث انت کہ قیامت روچا اللہ تبارک و تعالی جہنما چہ انچیں مردم کشی، آیاں ہر